اي والله رجل مشلع بالريوس. هذا الرجل مشلع بالريوس له نص ساعة، تشوفونه تشوفونه ماسكه معاه بالريوس. حيت الله انها انها مذرح. يتمشى بالسوق بالريوس، يلعن ام المسكه يا شيخ. والدوريات مشكلة، يتعدم عندهم الامن فاتحا فمه على الجوال. ماسك سيد المشكلة، بس انه محترم ماسك السيد. شكله بيصيبه بلوجيه. والله ترى له يمكن له نص ساعة لف الحارة كاملة بالريوس. شايفينه؟ مروح بعد كمان يمشي، احنا معشقين الثالث. الله يلعن المخدرات، شوف طلع على الخط الرئيسي. والله يناظرني انا اصورها، ما علي اطقع من خشمك، اصورك لانك متخلف واسمعك المقطع كمان. ينصر دينك، روح روح، مسافر الرجال بالريس. شوف المسكه الغلط، شوف الحبوب كيف. طيب ليه ما طلع سيدك؟ ليش اخذ يسار قبل شوي؟ لف السوق. المشكلة قبل شوي واقف عند الاشارة بالريوس. عوافي الرجال مسافر. الله يلعن المخدرات يا شيخ. شوف نمشي وراه كم؟ شايفين؟ 60. هو يمكن يمشي الحين 80. شوف واقف عند الإشارة بالريوس. الحبوب وما تسوي، يضحك يطالع يضحك. روح يا شنب. الله يلعن المخدرات يا شيخ. طبعا بالقريات هذا، انا جاي زاير القريات صراحة، ما عجبني بالقريات غير اللي راجع ريوس هذا. الله يلعن المخدرات. مفروشات النجوم، صيدلية العودة. حييش هذا ابو داحم المطار، هذا حي المطار، هذا من المتخلفين حقينكم يا.